جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش، اللہ تعالیٰ نی حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج میں موجود ہاں ضلع راولپنڈی، اور ضلع راولپنڈی نی جیڑی تحصیل ہے، او ہے کلر سیداں، اور کلر سیداں نی جیڑی جگہ ہے، او ہے اتھا ایک مال، عارضی مال، اتھا ایک نیا مال بنی رہیا۔ تے سنتا ہے تے کہ اتھا بڑیاں بڑیاں برانڈ آئی رہے، تے او جیڑے برانڈ او اساں کی جلساں اندر چیک کراساں، اتھا کہڑے کہڑے برانڈ آئی رہے۔ تے باقی اگر تساں جانے سو برانڈاں نیاں جیڑیاں چیزاں خریدنے واسطے، اگر راولپنڈی، اسلام آباد جانے سو، بلکہ لاہور وی جانے سو، انہاں نیاں چیزاں خریدنے واسطے، کیونکہ اتھا خطہ پٹھوار آلے جیڑے لوک ہیں نا، تے انہاں کی پھر اگے کافی جانا پینا سی، اس تو بعد ڈڈیال آلے، تے اس تو بعد کوٹلی آلے، اس تو بعد میرپور آلے، انہاں کی کافی اگے جانا پینا سی۔ اس تو بعد اگر جانے وی سن نا، تاں انہاں نا پورا دن مس ہوئی جانا سی۔ اور ہن اگر جان وی، تاں انہاں کی اے چیزاں جیڑیاں اتھا کلر سیداں نے اندر ملسن ہے، تے او وی اتھا اپنے علاقہ ہی ہے، کیونکہ کول ہی لگنا ہے اساں کی خطہ پٹھوار، ڈڈیال اور میرپور آلیاں کی۔ او اگر کوئی اگر چیزاں خریدنا چاہن، اتھوں برانڈ آلیاں چیزاں اگر خریدنا چاہن، او اتھوں خریدی سکنے ہیں۔ تے باقی اے جیڑی مال واقع ہے، تساں اگر ڈڈیال آلی سائیڈ سوں اچھو، تے پنڈی روڈ پر اچھو، بیک پر تساں کی روڈ نظر اچھنی ہوسی ہے۔ اے مال جیڑا واقع ہے، بالکل ہی روڈ پر واقع ہے، تے تساں کی کسی لوڑنے نی ضرورت وی نہیں پینی ہے۔ اتھا ساڑے نال بھائی وی موجود ہے۔ اتھا کیا شٹرنگ نا کم کری رہے ہو؟ ہاں۔ تے کتنے عرصے سوں تساں اتھا کم کری رہے ہو؟ 2 سال۔ 2 سال سوں۔ تے اور کتنا ٹائم لگی جاسی اس مال کی مکمل ہونے کی؟ یہ تیار ہو گیا تقریباً۔ تے تیار ہو گیا ہن؟ پینٹنگ رہ گئی ادھی ہونے والی۔ پینٹنگ رہ گیا، تے کتنا عرصہ لگی جاسی ہے؟ مہینہ لگ جائے گا زیادہ سے زیادہ۔ مہینہ لگی جاسی ہے۔ باقی اتھا بڑے بڑے سنتا ہے برانڈ آئی رہے۔ ہاں، ارے۔ کہڑے کہڑے برانڈ آئی رہے؟ برانڈ اندر پوسٹر لگے نے انہاں دے، اسی کہ پڑھے لکھے نہیں، مگر او دکاناں تے سارے انہاں جیڑیاں لگے نے پوسٹر، جی۔ او ساریاں سمجھو کہ سیل ہو گئیاں۔ تساں اتھاں نے مقامی ہو؟ نہیں، میں لاہور دا۔ لاہور دا۔ اے مال یا پورا تیار نہیں ہویا، اس طرح کم اجا ہوئی رہیا، شیشہ وغیرہ بھی لگی رہیا، باقی ادھر تساں تکو اس طرح صحن وغیرہ بھی اجا پورا نہیں بنتا ہے۔ باقی ادھر ساڑے بھائی ہور لگے ہوئے ہے، کم کری رہے۔ باقی ادھر تساں تکو اس طرح کچا راستہ ہے، اسی پکیا جا نہیں کیتا گیا۔ باقی ادھر تساں تکو، باقی اتھا جیڑی ہے نا، اس جگہ پر پوری سیکیورٹی نا بندوبست بھی ہے۔ اتھا اپنے انہاں نے سیکیورٹی گارڈ بھی آئے، جیڑے اتھا انہاں کے جیڑے بندے اچھنے نا، انہاں کی چیک کری تے اندر بھیجنے، غیر متعلقہ بندہ او اندر نہیں اچھن دینے۔ اے فوارہ وغیرہ بنی رہیا ماڑے خیال وچ، کیونکہ اس نے اندر تساں تکو لائٹنگ والا بندوبست ہے۔ اس نے بعد اگر پانی شانی بھی چھوڑیا جاسی ہے، کیونکہ جیڑے مال زیادہ چلنے نا، اے رات نے ٹائم چلنے۔ ہن جلساں اس مال نے اندر، تے تساں کی چیک کراساں اس مال نے اندر کیڑیاں کیڑیاں برانڈ آئی رہے اور کیڑیاں کیڑیاں چیزاں تساں کی اتھوں ملی سکنیاں۔ مال نے اساں اندر آئی گئے ہاں۔ باقی اے تساں چیک کرو، لفٹاں وغیرہ نا وی اتھا بندوبست ہے۔ اے لفٹ اتھا لگی ہوئی ہے، ادھر وی لفٹ ہے۔ باقی اے اپر جانے آلا سسٹم، اے اپرا اس طرح، اس طرح۔ باقی اے بینر لگے ہوئے کہ اتھا کہڑے کہڑے برانڈ آئی رہے۔ او اوپننگ سون جمشید آلے کپڑے، اس تو بعد اوپننگ سون ایپل اینڈ بیریز، اس تو بعد جے ڈی، اس تو بعد ادھر اپر وی چکو، اتھا وی لگے ہوئے۔ بینر شینر، اس تو میکڈونلڈ والے نا اتھا لگا ہوا بینر۔ چیک کرو، اتھا بھی او اس تو الگ ایک بلڈنگ بنتی ہے، اسی چ بھی ایک برانڈ کی آئی رہی ہے تہذیب۔ اتھا انہاں کیک شیک بہت ہی خوبصورت ہونے اور کافی برانڈڈ ہونے کیک، انہاں نے کافی کیک وغیرہ پسند بھی کیتے جانے۔ مال چیک کیتا، اس نے تساں بیرونی مناظر بھی چیک کیتے، اس بعد اندرونی مناظر بھی چیک کیتے کہ اس نے اندر کون کون سے برانڈ آئی رہے، اور اساں چیک کیتے۔ باقی اساں اس نی صورت حال بھی چیک کیتی ہے۔ اتھا سامان شان پیا ہوا ہے، کیاں کہ اس طرح جا کم جاری ہے، مکمل نہیں ہے، اور کوئی کافی ٹائم لگی سکنا ہے، مہینے بھی لگی سکنے، سال تے ماڑے آلے نہیں لگن گیا، کوئی مہینے ہی لگ سکنا۔ باقی بڑا تیزی نال کم جاری ہے اس مال نا۔ انہاں نی کوشش ہے کہ اسی جلدی جلدی اوپن کیتا جائے اور اسی چالو کیتا جائے، تاکہ جیڑی اتھاں نی عوام ہے انہاں کی زیادہ انتظار نہ کرنا پے۔ تے تساں ہن گھنساں اجازت، اس دعا نال کہ تساں نی خدمت اسے طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے رہساں۔ تے تب تک دیو اجازت، فی امان اللہ۔ کلر سیداں واہ، تہاڑیاں رونقاں راتی بھی اسے طرح ہیں جسے دیہاڑی ہونیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔